السلام عليڪم ڀائرو جيئن ته اڄ اسان سکنداسين صفت ڇا آهي ان جا ڪهڙا قسم آهن ان جا مثال ڪهڙا آهن اهي جملن ۾ ڪيئن ٿا استعمال ٿين اهو اڄ اسان صفت جي باري ۾ سکنداسين ته هن کان اڳ ۾ جيڪي وڊيو اسان جيڪي رڪارڊ ڪيوسين جنهن ۾ توهان کي سيکاريوسين اهي اسم ۽ ضمير ۽ اسم جا قسم ضمير جا قسم اهي ڪمپليٽ ٿيون ته اڄ اسان صفت هاڻي اسان پڙهنداسين صفت ۽ ان جا قسم ته اڄ اسان پهرين شروع ڪنداسين صفت لفظ جي معنيٰ ڇا آهي صفت لفظ جي معنيٰ آهي ڇا آهي صفت لفظ جي معنيٰ آهي ساراهه يا واکاڻ صفت لفظ جي معنيٰ آهي ساراهه يا واکاڻ ان اهو لفظ جنهن جي ساراهه يا واکاڻ ٿئي ته هاڻي اسان ان جي پڙهنداسين ڊيفينيشن جيڪو لفظ اسم جو گڻ اوگڻ قسم انداز مقدار قد يا رنگ ڏيکاري تنهن کي صفت چئبو آهي يعني اهو لفظ جيڪو اسم جو گڻ اوگڻ قسم انداز مقدار قد يا رنگ ڏيکاري تنهن کي صفت چئبو آهي اسم جو هجي چاهي ضمير جو هجي، گڻ هجي اوگڻ هجي، چڱائي هجي برائي هجي، سٺائي هجي سهڻائي هجي ته اهي جيڪو به ڏيکاري جيڪو به لفظ ڏيکاري ان کي اسان صفت چونداسين مثال سٺو، ڊگهو، سنهو، نوجوان، بهادر، عظيم، هوشيار، محنتي، ڪارو، اڇو وغيره وغيره ٻيا به جيڪي آهن تمام جام جيڪي آهن اهي صفت آهن ۽ ان کي اسان لسٽ ٺاهي پڙهنداسين ته اڄ اسان هاڻي ان کي جملن ۾ پڙهنداسين جملا ۽ مثال پڙهنداسين ته جملن ۾ ڪيئن ٿا استعمال ٿين هو غريب ماڻهو آهي هو غريب ماڻهو آهي يعني غريب ڇا آهي اها صفت آهي. ان کان پوء حسن سهڻو ڇوڪرو آهي حسن سهڻو ڇوڪرو آهي سهڻو ڇا آهي اهو صفت آهي ته ائين هر جملي ۾ جيڪو اسان هن ۾ به غريب هن ۾ سهڻو سجاد ڊگهو آهي سجاد ڊگهو آهي هاڻي ڊگهو ڇا آهي اهو صفت آهي ته اسان جيڪو سو صفت پڙهياسين ان جا مثالن ۾ ڪم آندوسين ان کي جملن ۾ ڪم آندوسين هاڻي جيڪا سو توهان جي لاءِ هي مشق آهي توهان هن مشق کي حل ڪري ۽ ڪمينٽس ۾ ٻڌائجو توهان کي سمجهه ۾ اچي ٿي يا نه جملا جيڪي آهن اهي توهان جملا پڙهندا ريڊ ڪندا ۽ ان ۾ توهان کي اها مشق ملندي ۽ ان مشق کي حل ڪريو ۽ ڪمينٽس ۾ ٻڌايو توهان کي جملا سمجهه ۾ اچن ٿا يا نه پيا اچن ثمرين سنهي ڇوڪري آهي. ثمرين سنهي ڇوڪري آهي. ته هاڻي انهي ۾ صفت ڪهڙو آهي ۽ ان کان پوءِ جيڪو اسان جو ٻيو جملو جيڪو آهي ان جي اندر هو اسان جو عظيم شاعر آهي. هو اسان جو عظيم شاعر آهي. ته هاڻي هن ۾ اسان جو صفت ڪهڙو آهي اهو اسان کي توهان ٻڌائيندا ته هن ۾ صفت ڪهڙو آهي. اسد هوشيار ۽ محنتي ڇوڪرو آهي. اسد هوشيار ۽ محنتي ڇوڪرو آهي. ته هاڻي توهان هن ۾ ٻڌائيندو صفت ڪهڙو آهي. ته اڄ اسان جي هن ويڊيو ۾ اسان صفت جي باري ۾ سکياسين صفت کي سمجهياسين صفت جا جيڪي مثال ورتاسين ۽ نيڪسٽ ويڊيو ۾ اسان صفت جا ٻيا قسم پڙهنداسين ۽ ان کي سمجهنداسين الله حافظ.